القرآن غيرني ونبهني وأحياني، غزت آياته قلبي فهزت كل أركاني، سمت بي في عواليها بصوت خاشع حاني، فأيقظني وأدهشني وأنبني وأبكاني. إذا ما رتلت آية. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوب إليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله وصفيه من خلقه وخليله، فصلاة ربي وتسليماته عليه وعلى آله وصحبه ومن سار على نهجه واقتفى أثره واتبع هداه إلى يوم الدين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، ዝኸበርኩም ኣሕዋት፣ السلام عليكم ورحمة الله وبركاته. ሎም መዓልቲ إن شاء الله تعالى ገለ ካብተን ሓፀርቲ ሱራታት ሒዝና ቀሪብና ኣለና። وهي سورة التين. سورة التين والزيتون። እዛ ሱራ እዚኣ ኸዓ ልክዕ ከምተን ካልኦት ሱራታት ኣብ ጁዝ ዓማ ዘለዋ ኣብ መካ ዝወረደት ሱራ እያ። እቲ ጀማምራ ናታ ኸዓ ኣብ ምንታይ ተመሊስና ማለት እዩ? ኣብቲ ጉዳይ ናይ ማሕላ፣ والتين والزيتون። ኣላህ ስብሓነሁ ወተዓላ እዛ ኣያ እዚኣ ወይ ከዓ እዛ ሱራ እዚኣ ብማሕላ ጀሚሩ እቲ ዝምሕለሉ ዘሎ ንምንታይ እዩ? ኣይ ብዛዕባ ናይ ወዲ ሰብ ማለት እዩ። ኣላህ ስብሓነሁ ወተዓላ እዚ ወዲ ሰብ እዚ ሓቂ ብሓቂ ክፈጥሮ እንከሎ ኣብ ዝበለፀ፣ ብዝበለፀ ኣገባብ፣ ብዝበለፀ ኣቀዋውማ ገይሩ ከም ዝፈጠሮ እዩ ዘርእየና ዘሎ ኣላህ ስብሓነሁ ወተዓላ። ግን እዚ ሰብ እዚ ከምዚ ገይሩ ተፈጢሩ እንከሎ ባዕሉ ብጌግኡ ኣብ ምንታይ ኣብ ውርደት ነዛ ነብሱ እዚኣ የውድቓ ማለት እዩ። እሱ ኸዓ ኣብቲ ክሕደትን ኣብቲ ማዕስያ ምስ ኣውደቓ ኣብ ምንታይ የእትዋ ኣሎ ማለት እዩ? ናበይ የዋርዳ ኣሎ ማለት እዩ? ንእሳተ ጀሃነም የእትዋ። ግን እቶም ብሓቂ ሓቂ ዝኣመኑ ሰባት፣ ሰናይ ስራሓት ዝሰርሑ ግን ኣላህ ስብሓነሁ ወተዓላ እዚ ዘይበሃል ኣጅሪ ክህቦም ከም ምዃኑ፣ ጀና ከእትዎም ከም ምዃኑ ቃል ይኣትወልና ማለት እዩ። ስለዚ እዛ ሱራ እዚኣ እቲ ትሕዝቶኣ ናይ ወዲ ሰብ እያ ተርኢ ዘላ። ኣን ኣላህ ስብሓነሁ ወተዓላ ፊ ኣሕሰን ተቅዊም ኸሊቕዎ ከሎ ግን ንሱ ባዕሉ እንታይ ይገብር ማለት እዩ? ይጋገ፣ ኣስፈል ሳፊሊን ይመርጽ። ኣብ ክንዲ እቲ ደረጃ ናቱ ልኡል ዝነበረ ደረጃ እንተ ደኣ ቀጺሉ ነይሩ ክኽለቕ እንከሎ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ጽቡቕ ኣኸላልቓ ኸሊቕዎ፣ ኣብ ኣኼራ እውን እንተ ደኣ ሰናይ ገይሩ እውን ኣብ ዝበለጸ ደረጃ እውን መእተዎ ነይሩ። ግን ንሱ ብጌግኡ ብጥፍኣቱ እንታይ ይገብር ማለት እዩ? ነዛ ነፍሱ እዚኣ ኣስፈለ ሳፊሊን ኣብቲ ዝተሓተ ውርደትን ጥፍኣትን የውድቓ ማለት እዩ። سورة التين، الله سبحانه وتعالى قال: والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. ሰለስተ ነገራት እየን ጠቒሰን ዘለዋ ሕጂ እዚአን ተን ተማሒለወን ዘለዋ ማለት እዩ። እታ ቀዳመይቲ والتين، قالوا التين هو التين المعروف، والتين ብትግርኛ በለስ ጥልያን ወይ ከዓ ሳግላ እዩ ዝመስል። على كل حال በለስ ጥልያን፣ ላኪነሁ ኣብቲ ዓድና በለስ ጥልያን፣ በለስ ሓበሻ ኣይኮነ፣ እሾኽ የብሉን። ኣብኡ ከሎ እዩ ዝብላዕ። نعم. والزيتون هو الزيتون المعروف. أي نعم. እዚ ዘይቲ ዝወፅኦ ዘይቱን ማለት እዩ። فقالوا أن الله سبحانه وتعالى በዚ ሕጂ እንታይ እዩ ዝብለና ዘሎ? هو إشارة إلى بلد፣ እቲ ዓዲ ናይቲ ቲን ዘይቱን ዝበቕሎ ዓዲ ንዑ ኢሻራ ዝህብ ዘሎ ኣላህ ስብሓነ ወተዓላ። ምኽንያቱ እንታይ እዩ ዝነግር ዘሎ ኣላህ ስብሓነ ወተዓላ? ቃሉ ወቲን ወዘይቱን ሁወ ኣርድ ሻም ወሁወ በለድ ዒሳ፣ መልእኽትና በለድ ኣልኣንብያ ብዝያዳ ወብዝያዳ ቃሉ ሁወ በለድ ዒሳ ዓለይሂ ሰላም ተላእከሉ። ወጡር ሲኒን ሙሳ ዓለይሂ ሰላም። ጡር፣ ጀበል ጡር ኣበይ ኣሎ? ኣብ ሲናእ ዘሎ ማለት እዩ። إن الله سبحانه وتعالى يشير إلى ذلك الجبل. وهذا البلد الأمين مكة، البيت الحرام. فالله سبحانه وتعالى يقسم بهذه الأماكن، بأرض التين والزيتون واللي هي بيت المقدس، وبطور سينين، مبعث، طبعا، بيت المقدس مبعث عيسى عليه السلام، وطور سينين مبعث موسى عليه السلام، والبلد الأمين مبعث النبي صلى الله عليه وسلم وهي مكة. እዚኦም ሕጂ እዞም ሰለስተ ቦታ፣ ሰለስተ ኣንብያ ካብቶም ኡሉል ዓዝም፣ ካብቶም ብሉጻት ዝኾኑ ኣንብያ ዝተለኣኽሉ ቦታታት እዩ። ኣላህ ስብሓነሁ ወተዓላ ብኦም፣ በዚአን ይምሕል ማለት እዩ። حتى في التوراة جاء፣ ልክዕ ነዚ ዝመስል ተመሳሳሊ ኣያ ኣሎ ይብሉ ማለት እዩ። فهو قولهم جاء الله من طور سيناء، وهو إيش؟ طور سيناء اللي هو تكلم فيه موسى ربه. وأشرق من ساعير، وساعير قال هو جبل وين؟ في بيت المقدس، ጎቦ ማለት እዩ። واستعلن من جبال فاران، وجبال فاران هي مكة. وهذه الآية موجودة طبعا ሕጂ ፋራን እንተ ደኣ ኢልካዮም ላላ እሳ ኣይኮነትን ይብሉኻ፣ لكن في النهاية على كل حال እቲ ዝመጽእ ዘሎ ነቢ ክንጽበዮ ኢና፣ መዓስ ከም ዝመጽእ الله أعلم. لكن هم طبعا ينكرون نبوة النبي محمد صلى الله عليه وسلم። እሱ ይኮንሉኻ ገና ብሕጂ ክመጽእ ይብሉ ኣለዉ ማለት እዩ። ክሳብ ሕጂ ኣይመጸን እዮም ዝብሉ ማለት እዩ። فالله سبحانه وتعالى أقسم በዘን ሰለስተ ቦታታት ይምሕል ኣሎ ማለት እዩ። እዚ ማሕላ እዚ ኸዓ على إيش؟ على أن الله سبحانه وتعالى خلق الإنسان في أحسن تقويم، لكنه هو بنفسه يردها أسفل سافلين. فيقول: لقد خلقنا الإنسان في أحسن تقويم. هذا المقسم عليه. والله سبحانه وتعالى جاء في جواب القسم كذلك مؤكد باللام وبقد. ኣረጋጊጽዎ ኣላህ ስብሓነሁ ወተዓላ። فالله سبحانه وتعالى ንወዲ ሰብ፣ ነዚ ሰብ እዚ ክኸልቆ ከሎ ኣብሊጹ እዩ ኸሊቕዎ፣ ዝበለጸን ዝለዓለን ኣፈጣጥር ገይሩ፣ ኣብ መልክዑ ይኹን፣ ኣብ ኣቃውማ ናቱ፣ ኣብ ቁመቱ ይኹን፣ ኣብቲ ምሉእነቱ ይኹን፣ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ኸሊቕዎ ማለት እዩ። ስለዚ ከምዚ ገይሩ ክኸልቆ ከሎ ኣላህ ስብሓነሁ ወተዓላ፣ ግን እዚ ሰብ እዚ እንታይ ገይሩ? ثم قال: ثم رددناه أسفل سافلين. قالوا: أسفل سافلين، قالوا: إلى النار. فبعد أن كان أحسن الخلق، في النهاية ኣብ ምንታይ ኮይኑ ማለት እዩ? أشر الخلق، لأنه دخل النار. وبعض العلماء قالوا: لا، أحسن التقويم መጀመርያ ክኽለቕ እንከሎ ብሰባቡ ምስ መልክዑ፣ ዳሕራይ ግን ኣላህ ስብሓነሁ ወተዓላ يرده إلى أرذل العمر ማለት እዩ ኢሎም ማለት እዩ። ላኪን እዚ ተፍሲር እዚ እቶም ካልኦት ዑለማ ኣይተቐበልዎን። لماذا؟ لأن الله سبحانه وتعالى استثنى، قال: إلا الذين آمنوا وعملوا الصالحات. لأنه هل الذين آمنوا وعملوا الصالحات ኣይኣርጉን እዮም? طيب، حتى يعني، الذين آمنوا وعملوا الصالحات ይኣርጉ እዮም፣ ممكن يردون إلى ይዓብዩ የብሉ፣ لكن هذا ما يمنع. فلذلك قالوا المقصد هنا قول الله سبحانه وتعالى أسفل سافلين، أي أنه إلى الكفر وإلى نار جهنم ኢሎም ማለት፣ لأن الله سبحانه وتعالى استثنى منهم الذين إيش؟ آمنوا، إلا الذين آمنوا وعملوا الصالحات. ብጀካ እቶም ዝኣመኑን ሰናይ ዝፈጸሙን። لأنه كما جاء في سورة العصر: والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات. إذن هو الخسران والضلال وቲ ጥፍኣት ዝበሃል ዘሎ وورود أسفل سافلين، المقصد فيه الكفر والشقاء في نار جهنم. ናይ ኣኼራ ናይ ጀሃነም ስቅያት ይኸውን ማለት እዩ። فإذن الله سبحانه وتعالى قال: هؤلاء فلهم أجر غير ممنون، أي غير منقطع. እቲ ኣጅሪ ናቶም፣ እቲ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ዝቦም ጻማ ዘቋርጽ ኣይኮነን፣ ቀጻሊ እዩ። لأن الجنة لا تنقطع أبدا، نعيم الجنة لا يفنى. أما نعيم الدنيا فيفنى. فالله سبحانه وتعالى عندما قال غير ممنون، فإن الله سبحانه وتعالى سيجازيهم في يوم القيامة بجنة عرضها السماوات والأرض. እዛ ጀና እዚኣ ሰፋሕ ዝኾነት ጀና ዘይተቋርፅ ሽሻያን ፍስሃኣን ቀፃሊ ዝኾነ መወዳእታ ዘይብሉ ክወሃቡ ከም ምዃኖም። ስለዚ ኣብቲ ሽሻይ ክነብሩ ከለዉ ከቋርፅ ኣይኮነን ሽሻይ እዚ። ኣብ ኣዱንያ መዓት ሽሻይ ኣሎ፣ ሽሻይ ኣዱንያ ኣሎ። ግን ኩሉ ሽሻይ ኣዱንያ እንታይ እዩ? ኣቋራፂ እዩ። ዝቕፅልን ዝምልእ ያስኻ ተቋርፅ፣ የንሱ የቋርፅ። ወይ ስኻ ገዲፍካዮ ትመውት፣ ወይ እሱ ኸዓ ገዲፉካ እኸይድ ማለት እዩ። ካብ ክልቲኡ ሓዲኡ ኣሎ። ኣማ ናይ ኣኼራ ሽሻይ ፈፂሙ ኣየቋርፅን እዩ፣ ምሳኻ ክኸውን እዩ። ثم يقول فما يكذبك بعد بالدين يا ابن آدم፣ ኣንታ ወዲ ኣዳም፣ እንታይ እዩ بيوم القيامة، بيوم الجزاء، بعد بالدين، أي قال يوم الجزاء، በቲ ናይ ኣኼራ ዳንነት ኣላህ ስብሓነሁ ወተዓላ ዝፈርዶ፣ እቲ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ዝህቦ ጻማ ብኡ ትኽሕድ ዘለኻስ እንታይ ኮይንካ ኢኻ? ስለምንታይ ኢኻ ትኽሕድ? እዚ ኩሉ ፈሊጥካ ከለኻ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ከም ዝኸለቐካ፣ ኣላህ ስብሓነሁ ወተዓላ እውን ክመልሰካ ከም ምዃኑ እናተረዳእካ ከሎ፣ እሞ እዚ ኩሉ ኣያታት ተነጊሩካ ከሎ፣ እዚ ኩሉ ቃላት፣ እዚ ኩሎም ኣንብያ ተላኢኾም፣ እዚ ኩሉ መጻሕፍቲ እውን ወሪዱካ ከሎ፣ ስለምንታይ ኢኻ ትኽሕድ ዘለኻ? እቲ ጎይታ ዝብሎ ዘሎ ተኣምር፣ እቲ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ዘመሓላልፎ ዘሎ ኣያታት ውሑድ ኣይኮነን፣ ንኹሉ እኹል እዩ። ግን ንስኻ ትኣቢ ኣለኻ ማለት እዩ። فما يكذبك፣ እንታይ እዩ ዝኽሕደካ ዘሎ? እዚ ኩሉ እናረኣኻ ከለኻ ክትኣምን እዩ ዘለካ ደኣ እምበር ክትክሕድ እውን ፈጺሙ የብልካን። فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين። ኣላህ ስብሓነሁ ወተዓላ እሱ ዶ ኣይኮነን ሓቂ ብሓቂ ፈራዳይ? ካብ ኩሎም ፈራዶ እውን ንሱ ዶ ኣይኮነን ሓቂ ብሓቂ ብፍትሒ ዝፈርድ? لا يظلم أحدا። فالله سبحانه وتعالى يوم القيامة ብፍትሒ ክፈርደና እዩ። ኣብ يوم القيامة ንኹሉ እውን ነቲ ዓመፀኛን እተዓመፀን ንክልቲኦም ደው ኣቢሉ ነናቶም ክህቦም እዩ። ነቲ ዝተዓመፀ መሰሉ ክመልሰሉ እዩ፣ ነቲ ዝዓመፀ ኸዓ ክቐፅዖ እዩ ኣላህ ስብሓነሁ ወተዓላ። إذن إذا فرغت، أليس الله بأحكم الحاكمين؟ فالله سبحانه وتعالى እዚ ነገር እዚ أليس ክብል እንከሎ ብማዕና የረጋግጾ ኣሎ ማለት እዩ። وجاء من حديث أبي هريرة مرفوعا قال: فإذا قرأ أحدكم والتين والزيتون فأتى على آخرها أليس الله بأحكم الحاكمين فليقل بلى وأنا على ذلك من الشاهدين، كما جاء في رواية أبي داود. فإذن ነዛ ኣያ እዚኣ ማዕናሃ ተረጋግጽ ኣለኻ ማለት እዩ። أليس الله بأحكم ክብል ከሎ بلى ኢኻ ትብል። طيب نعم ተበልካ ኸ? أنكرت። بلى ኢኻ ትብል ደኣ እምበር نعم ኣይትብልን ኢኻ፣ ምእንቲ እቲ ነገር እቲ ከተረጋግጾ ማለት እዩ። فالله سبحانه وتعالى ንሱ ፈራዳይ፣ ልኡል ፈራዳይ ከም ምዃኑ፣ እቲ ፍርዲ ናቱ እውን ዝበለጸን ዝለዓለን ከም ምዃኑ እናረጋገጸ ነዛ ሱራ እዚኣ በዚ ይፍጽማን በዚ ይድምድማን፣ ደርስና እውን በዚ ይውድእ። بارك الله فيكم إن شاء الله. القرآن غيرني ونبهني وأحياني، غزت آياته قلبي فهزت كل أركاني، سمت بي في عواليها بصوت خاشع حاني، فأيقظني وأدهشني وأنبني وأبكاني. إذا ما رتلت آيات.